السلام علیکم یار، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہو؟ شیف اگر یوٹیوب چینل میں تے محمد شیف سبسکرائب میں یوٹیوب چینل گھنٹی شاک ضرور بجاؤ۔ سنگت پتہ کو اپݨے اوزار ݙکھاؤں بھئی، اے وی ڄٹ وی جیڑھے انہاں نوں اوزار رکھے۔ سارا کوں پتہ کو اڄ اپݨی ڈیسک متعارف کرݨ پئے، ڈیسک سیٹھ علی وجاہت والے ڈیسک کھڑ میں ݙو سائیڈ توں ناں پڑھ وینا۔ اے سائیں 2022 ماڈل ہے۔ ویور، اے جیک سسٹم ہے۔ او دور ڳیا بھئی جیڑھا لہہ تے بھئی چاوݨے پوندے بھئی اے اسیں ٹائر پئے کڈھیندے نے، اسیں کلی چا کڈھو۔ او وی ہے، لیکن زیادہ ہݨ انہاں تے پریشر شوق چڑھ ڳیا۔ بھئی جیڑھا بندہ پیسے نہ ݙیوے نا ڄٹ، اوکوں ایویں ذلیل کرے آسے۔ یعنی کہ او ہوندا تاں ایویں تھوڑی کلی تھوڑی ابلی سائیڈ کلوز یا اوپن تھی ویندے۔ جیڑھا پیسے نہ ݙیوے یا ساکوں بوتل نہ پلاوے، بالکل کلوز کر ݙیندے آسے۔ بھئی اوکوں پتہ لڳے بھئی راہ آدھے ڈکساں تھوڑے لیندے آسے۔ باقی ویور، اے اپݨی تریشل تھی ڳئی۔ بھئی اے تریشل دے اساں ایندے نال جوار وی کڈھیندے ہیں، بلنگو وی نکلدے، سارے کوں زیادہ کم اے داݨے وی کڈھیندی ہے۔ ایندے علاوہ ایہو سینٹی گریڈ دے نال رایا وی نکل ویندے، رایا سریم، سریم جیکوں کوئی رایا سنے، کوئی سریم تے بلنگو جیڑھا تساں کہ شربت بݨا بݨا تے پیندے وے۔ باقی ویور، اساں تہاکوں اڄ اپݨی ٻئی سائیڈ وی انٹروڈکشن دا اوزار متعارف کراتے۔ بھئی ڄٹاں کول بڑے بڑے اوزار ہوندے۔ سارے کوں ٹریکٹر پچھدے پئے سو بھئی ٹریکٹر کیڑھے کیڑھے ہن، بھئی اوزار تیݙے وݙے ہن۔ بھئی اڄ لیزر گھر وی پئی ہے۔ او وی بھئی سارے کول ݙو 50 ہن تے ݙو 46 ہن۔ الحمدللہ بڑا اللہ سائیں دا بڑا کجھ کرم ہے، شکر مالک دا احسان ہے۔ ہݨ ہک گݙی 30، 40 لکھ دی ہے، ہک 85۔ ٻئی وی تقریباً 30، 32 لکھ دی ہے، 46، 20، 25 لکھ تے 46 ہے، اوزار وی ہن۔ اساں تاں کیا غریب ہیں، میݙا بھرا تاں اساں بندہ کوں مول گھن سڳدے ہیں۔ لیکن کیا اساں سادہ پن رہنے، ساکوں سادہ زندگی پسند ہے۔ نبی سائیں سادہ زندگی پسند کر، انہاں وی تجارت کیتی ہے۔ ہیں کولوں میݙا بھرا ولزر بڑے آسان ہوندے، سوکھے ہوندے، پسند ہوندے۔ باقی وی تہاکوں ڄٹاں زندگی بارے۔ تساں اے تہاݙے کتے ہوندے سارے کو، اساں کتے تہاݙے کوں نسلے جھلیندے وینا پتر۔ ساݙا کتا کتا تے تہاݙا کتا ٹونی۔ اے کیڑھی ڳالھ ہے؟ ساݙا کتا کتا، تہاݙا کتا ٹونی، او حشر ہن۔ حسیب اڄ کاوڑا کاوڑا چلے کو ملدے۔ وعلیکم۔ وعلیکم السلام۔ سݨا گریلا۔ اے حالات ہن بھائی جان دے دے پئے ہو۔ ویور، اے ڄٹ ہک ہک زناور ہوندے، ایویں نہیں ہوندا۔ انہاں دی وی محنت ہی کرݨی پوندی۔ جے تساں ہک آفس ونڄ تے سارا ݙینہہ کم کریندے، ول ونڄ پرافٹ تھیندے۔ نہ لالا، اساں ایویں، اساں سارا ݙینہہ ڈھانڈ تے کرݨی پوندی ہے۔ ولا ونڄ پرافٹ ملدے، ول او اگر ویان انہاں دا جیڑھا کھیر ہوندے، ڄٹاں کول پاور we ہوندی ہے، او کیا ہوندی ہے؟ دیسی کھیر ہوندے، لسی ہوندی ہے، مکھݨ ہوندے، ہائے ہائے غربت۔ باقی جنہاں نہیں ݙٹھا، شہری کوں کیا پتہ مکھݨ کیا ہوندے، دیسی گھیو کیا ہوندے۔ لیکن اے وی جیڑھے برگر وال پچھلی ویڈیو دے وچ وی تہاکوں اپݨے موسیٰ دے ملک شاہ شیخ نال دے اوں پچھلی ویڈیو وی ساݙی جیڑھی کزن ہے نال جیڑھی شرط لڳے نا، او وی تہاکوں ݙسیا سے۔ او ویڈیو سین کیتی کرو، سبسکرائب کیتا کرو یار، گھنٹی جان ضرور دبا۔ ویڈیو اینڈ تے ݙٹھی کرو، ویڈیو اینڈ تے ݙیکھو، اینڈ چس ہی چس ہوندی ہے۔ باقی حسیب کا ٹرالی بھر ڳئی ݙیساں وی اے تاں نہیں، تے اپݨا کانا ݙیساں۔ یار حسیب کا کوئی کہی ݙکھاوے، میں اے ݙیکھ، اے جیڑھی منجھ دی جا ہے ساݙی یاری دا، اے ٻاٹے تلوں، اے ویور تہاکوں ݙکھینا پئے، ایں جا توں۔ اے ایں جا توں، اے جو سوراخ پئے ویور، اے ہی سوراخ دی جگہ توں، او اتھاں ساݙے جے منجھ ٻدھے نے، اتھاں منجھ جا گپݨ ہے، لیکن اساں گپݨ نہیں ملیندے پئے منجھ۔ ہر کوئی آہدا پئے جیڑھے 4، 5 لکھ دی منجھ ہے، ول وی گپݨ کیوں نہیں؟ او لالا، اے جیڑھے منجھ ہوندے نا، توں ݙٹھا ہوسی اکثر نہرے ٻیٹھے ہوندے۔ اے ٻاہندن پاݨی اچ، منجھی پاݨی ٻاہندن، ہیں کولوں آہدن گئی بھینس پاݨی میں۔ اے پاݨی ونڄے نا، ول ولدے نہیں، اٹھیندے نہیں۔ ایہا ڳالھ ہے ویور کہ باقی اساں ہیں کولوں منجھ تلوں گرافا نہیں ملیندا پئے۔ باقی حسیب خان آہدے میرا ولاگ نہ چڑھیں۔ اے توں سویرے سائیں انشاءاللہ 6 وڄے دے ولاگ آ، اے کوئی میں ویور ویندا پیا پھوسم لینا، تاں او اج کیپچر ݙیندے پئے بھئی، تاں کوئی اپݨے ڈھانڈ وی ݙکھیندا پیا۔ حالی تھوں بریک کرنے پئے، ول اڳوں بندے ویڈیو کریسوں کنٹینیو۔ اچھا، اے باقی اے ویور اے اپݨا پلانٹر شریف تھی ڳیا، تاں کجھ اوزار ݙکھیندا ودا، اے پلانٹر شریف تھی ڳیا، اے ول ہل تھی ڳیا، ہل ٻئے وی ہن، ٻئے ݙو ݙو جو گݙیاں، ترے ترے گݙیاں ہن۔ باقی اے اپݨی لیدر شریف تھی ڳئی، ایزی فارمنگ ہلدی ہے۔ تساں ݙیہدے پئے بھئی جتھاں کپڑے مارے پئن، ایں جا دے اسمبلی، اسمبلی وچ سارے کو پورے کو اے ایں جیک کوں تے ٻیا کیڑھا جیک ہوندے؟ ہاں، اے ہیں جیک کوں کنٹرول لیور کریندی ہے، ایں کوں کنٹرول کریندی ہے، او جو اتے راڈ نکلدے، راڈ کوں وی کنٹرول کریندی ہے، اے اسمبلی۔ ویور باقی تاں سپورٹ کریسو، تاں کجھ ٻئے اوزار وی ݙکھیندے پئے۔ باقی تاں کوئی ویور ݙیہدے پھٹا، اے پھٹے دی قیمت نہ ہووے 2 لکھ روپیہ ہݨ ہوسی۔ اڄ دور مہنگائی دا دور ہے، کیا ملدا ہے میرا بھرا؟ باقی ویور اے تساں ݙیہدے پئے سو ٹرالی، اے ٹرالی آ ڳئی، اے ہل، منہ ٹرالی نکل ڳئی۔ اے ٹرالی، اے ساݙے علاقے دے معروف استاد، استاد یاسین، جیڑھا کہ گلوال دے بڑے معروف استاد ہن، ٹھیک ہے، اے انہاں دے ہتھ بݨی ہوئی ہے ویور۔ اے نہ ہی ہوݨ دی قیمت 2.5 توں 3 لکھ روپے ہے ویور۔